انداز میں نظرانہ عقیدت پیش کیتا ہے پر جیڑا شورا جیڑا مقام مرتبہ خواجہ خواجگان خواجہ معین الدین چشتی اجمیری حسن سنجری رحمت اللہ علیہ کا کلام نو یہ کس اور کے کلام نو نہیں ہو ایسا تو کیا حاجت ہے اور کسی نے کلام نو اینا شورا نہیں ملیا جنہ خواجہ معین الدین چشتی اجمیری نے ملیا کسی نے آکھا شاہ معین فرمایا نہیں انہیں آکھا بادشاہ معین فرمایا نہیں تو کہنے لگا پھر تسی دا سڑو اسریوں سے علی سید ہو تسی دا سو میں شاہ کون ہے بادشاہ کون ہے فرمایا میرے کو پوچھ رہے تھے سن لے شاہ است حسین بولو شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ دین است حسین دین بنا است حسین شاست حسین بادشاہ است حسین دین است حسین دین بنا است حسین فرمایا شاہد حسین بادشاہ حسین دین حسین دین دی بنا حسین فرمایا سارا کچھ دے دیتا ہے قربان کر دیتے نے بھتیجے قربان کر دیتے نے باندے قربان کر دیتے نے سارا کچھ دے دیتا ہے سارا دے دیتا ہے لیکن یزید دیان تاوچ ہاتھ نہیں دیتا یزید دیان تاوچ ہاتھ نہیں دیتا آپ فرمانے نے سارداد ناداد دست دری دست یزید حقا کے بنا است حسین حقا کے بنا است حسین ایک بار مل گیا کو شاہ است حسین شاہ است حسین بادشاہ اللہ رب العزت حمد و ثنا نعت